یک مرکزی کہ آپ دراج مدت بلوچی براوی پشتو اور ازاری کی زبان انو کی بندات ہوتا آئیے زبان اور ثقافت اور لفظاں کے پروموشن کرنے گائیں دیم رویہ کرنے گائیں تو لازم آئید وشی درگتا مروچی ماں مجلسہ گپ مجلس کریں میں گما سے مہمانہ کے آہنی تعلق ہم پی ٹی وی آئیں باعث کمپیئر باعث ہوسٹ عظمت کرنے گا ہم ماں آہنی تجربہ و آہنی خیالات شمارا ہوں سر کریں میں اولی مہمانت میر بہرام بلوچ برام رشد کے مراکشہ تب جوڑے خیر وشی بارہ مدام شما پی ٹی وی ایز اے کمپیئر ایز اے ہوسٹ کرنٹ افیئر بھی ادھر لائیو پروگرام ہم کو تھا تو ماں بہرام تجربہ زانا لوٹیں اور شرب درم دیکھیے جن کی کہ مارننگ شو کا اور بیگائے پروگرام ہم کو تھا رقیہ بلوچ وشد کے مراکشہ عید مبارک شمارا خیر مبارک شما کلنا مبارک بعد اور میں تکو خاں کلنا شما میں طرف شے پی ٹی وی بولان طرف شے عید مبارک خیر مبارک جی شرف درم مجلس دے ما روان تو ما غلام فاروق شاوانی ہم نشتا کیا نامدار کمپیئر پی ٹی وی دراجے مدت 20 سال سے گیش آیا کمپیئرنگ کریں غلام فاروق شاوانی وشد کے مراکشہ عید مبارک شمارا شما لس ملو کا کہ میں مجلسہ چارگا یک کا عید مبارکی بہرام ماوٹی پی ٹی وی بولا نے چاروں کا نے درسننا شبنی نیوگا عید مبارک بھی اور مانی نیوگا سار دے کدی ہمارا بھی انچو تقریباً فاروق کو درسنے سینئر تیرے جی ٹھیک ہے نا لے کر دے غلطی کریں انچو گپی بوٹا اما بھی حق پہلی کنا اور امید دارا کہ دنیا ہر کنڈا نشتگے شمیں وہ عید واش گوستا اور شمتی قربانی کتا اللہ را قبول کا روکے تو لس معلوم پڑ سکے تو ہم ہر وقت گندگ بے محلوق ترچاری پروگرام میں تو ستا جی بالکل میں سینئر ماشاء اللہ نشتگاں کل ڈاکٹر زاہد زسری صاحب میر بہرام بلوچ صاحب فاروق شفانی صاحب کل میں الحمدللہ ما شما کلوں سے سکھتو اور شاہ کل میں سینئر ہے یک چیز استے ہیں ڈاکٹر صاحب کی ماں پی ٹی وی اگر شما گندے یا ماں عید گندوں تو عید اگر یک دمی گئے کہ تھی واقعات شیئر باں یا مچر کا عید منن جوں یا اسپیشلی بلوچستان مچر کا عید من جی یا ایز اے ثقافت کیونکہ ایسا جو ملٹیپل لینگویج استے ہیں یا قوم اسنا آفتی ہر طرح سے مطلب کہ عید سیلیبریٹ کرنا تو ماں ہر کی میں ایکسپیرینس استے چاہے 8 سال ایکسپیرینس استے نا تجربہ استے تو لہذا شما گوشوں کہ بعض وشیں بعض مزیں ٹونکے کہ مرشی یہ حالت نے مدے ماں پی ٹی وی بولانا ایک سٹیج کا نشتوں ایک پلیٹ فارم نشتوں کہ ماں کل عیدہ منن گوں اور سیلیبریٹ کنوں تو یہ بعض وشیں بعض مزیں ٹونکے دمی بلوچ قوم مرگیں دے بعد کلن شی پیشہ ماں پاکستان شافتی بلوچن چا کہ شمار عید مبارک اور عید ایساری اور قربانی لوٹی اور ماں قربانی کی مار مطلب نفرت نہیں دیگی گئے مار لہجہ نہیں دیگی گئے اور میں دل نے مار کے بدگمانی ہستا کل یعنی منی طرف اشی کوئی کسے دل آزاری دیسو تو ماں کھلے دلاشی ہاں معافی لوٹا اور عید مبارک مرشی گوشاں کہ ہر کش میں سنگتیش میں عزیز و کار پہ ہر کے کسے ہستے دلاش معاف کنے اور مرشی ہیں روشا کھل لکھنے اور سیلیبریٹ کنے عید جی گلاب فاروق لس ملوک تر چار گئے تو ہدا ہوسٹنگ کو تھا کنگا انگا تو لس ملوک کا عید مبارک جی گوشا دوستان چپیش منی نے مگا منی پورا ٹیم نے مگا میں گندوں کو چاروں کھانا مزن عید مراد بات اور ہمیں پیما زائجان یک باز بہترین مرچی تو یک ہارے جوانے کرتا کہ وتی تک محلو کر مرچی تو توار بر جاتا عموماً اما دیگے تک مردمانہ دل اٹھارنا بلے مرچی کستے تو وتی تک ہے اور پزا مسترین کا پیش ہے کہ میں پی ٹی وی کمپیئر زانی کستے ہیں ریڈیو کمپیئر زانی ہر چیز کے استا کمپیئرز آئینی نمائندہ کہ کلچر ڈپارٹمنٹ تھا باقاعدہ کستے ہیں میں نمائندگی کرنے گیا ہوا جب بہرام جان ہم شمال اٹھارن تھا رقیہ ہم کستے ہیں زالبول کمپیئرز اوسٹ اور انکرانی کستے ہیں نمائندگی کرنے گیا بعض جوانے قدم ہے ماشاءاللہ بعض جوان جی شرف دارا چونکہ ماں گوش کے میں کارہندہ نمگا اور میں مجلس سے مروچی گئے میں ڈائریکٹر منظور ترین ہم شمار رساں عید مبارک بادی دیے گئے اور چاروں کا شمارہ ہم شمار جاگہ مجلس آوارے گوں عید مبارک عید ضرور وشی شادمانی آئی تو کا ایثار رواداری محبت مہر بخشش ہستے ہیں یکی دنیا پہلی لوٹ گئے یک سال یا بعد کہتے ہیں تو لازم مزن ہے دے بازیں سلسلہ ہم تو ماں بہرام جانا جس نے برام عید ورنے ہے دے وتی رہ بند بتگا مزن ہے دا پسے کوشا گو گوشت ورا گو کباب کھنا گو ای روایت ہم تو وتی ہے دے بابتا چیزیں پوچھ کچھے وڑا تو بازن تھا اچھا پچھا تو گپن ور جاتا
گونڈے آئٹ کے تو سی روچ روچک بے اور پرا ترا جست کنک بھی تھے ٹھیک ہے نا تو روچی گنی بدلی دی ایک بھی تھی تو یک روچی پر آئٹ دے دار ہے ٹھیک ہے سی روچا روچک بوا گور پر ایک دمانہ دب پچو مطلب کہ پر بیتے آئی وٹی حساب کتاب وشی ہستے مزنی آج کے آئی دستی آوا ہستے حاجیانی لیکن ہمارا روایت سنت ابراہیمی میں برقرار دارا آئی تا کسی لمبائی اردو تو اتنا لمبا ٹو ایکسرسائز ہی نہیں انگلش تک کچھ نا لیکن پڑا بھی تو قربانی گرے آرریے چارے ٹھیک ہے نا نو اما شہرہ نشتگا گنڈوی دستا کنا چکر رینا مرچس نے پوٹ سے پوئی سٹیٹس رائی دورا نہتا ٹھیک ہے نا لیکن اما کی وٹی بلوچے دو دورا بھی دے کے تکایا نا اما پیشہ ای بوتا کہ اما تو تربت اشتگے اما پنجگور اشتگے اما وٹی علاقے اشتگے ٹھیک ہے نا تو اما دستا کہ آیا قربانی رہ داشتا سالانہ سال ماہانی ماہ اور آیا پڑا اللہ تک بھی شرم قربانی کرنا آکو جا ارچہ کہہ رہا ہے اما کے قربان اچھک مرچی آئی دیولی ارچہ تقریباً درسی تقریباً نہیں پاکستان مرچی چھوٹے تھا قربانی سر ایک ذمہ داری ہے امرا اللہ توفیق دیتا اما کرتا لیکن گما یہ جا تو دستا کہ پھر میں ماس بوتا مستر نشارہ گوہار زیا بلو کو پورے بلو بوتے گا ٹھیک ہے نا آیا تباہی گا جوڑ کرتا ڈھگے چیزیں جوڑ کرتا اور قربانی تو ہنڈین تا تو یقین کا شمینے کو بھی انچو بوتا ٹھیک ہے نا دوازدہ ایک بجے منانگ وارتا پر یہ نا کوئی گسا بروکتا نا کوئی گسا برو ایتا شپا یہ چالتا پر دومی روچا بھی ہمیں ور چالتا مرچی کے بستو یکمی گھر نارا گوشک بیتی اور 5G گوشک بی اور زیڈ جرنیشن کے تو گپا جلے ای چیز حل لیتا گا ٹھیک ہے نا مرچا تئی قربانیہ تو یک کرا ڈیوٹی داتا ترال دا واجہ گتا ای قیمت تو سے شر رہی وٹی کرا بیداری گسا میاری منی ٹھیک ہے نا منی جندن چکا من کسرہ نہ گوشا کل چیز کے شر صحبے نو باندا آئی دے ایشی پیا کاری تے صحبہ کورا گو آگوشی من نماز کریم اکشی بے ساری مانی پاس آپ ٹھیک ہے نا اچھا آکے کشی تے پدا سرگ پیلائے سگندان کروت تبا ای وشوتا اکو جام ڈکا کے جوڑ بنتے امبے گا مرچ برا تباگی جوڑ کرتا کار بھی دی صحیح ہے نا لیکن پدا منی یو تائی چک کے آکے زی جنریشن گوشک بیوٹی آکشا مائی چیزا ناورا آج چیئے پریفرنس دا مطلب زی منی جنکو کا چیپس آن لائن آرڈر کرتا پرندوشی اما یاد جائے میکرونی بر یک دڑیے آلو یک دڑیے بٹا کم 100 روپیہ گئے آئی آن لائن لوٹائے 11 منارا من کو بلوٹائے مانے گا پا کچھ گا نا گرانی نے چیزیں لیکن آج چیزیں نہیں روایت حل لیتے گا اما کے حلوہ بوتے گا مٹائی کم نے گوشنتی نا آ چیزاں لیتا گا بندی شیرکنی دیگے چیزاں من صحبی تک کہ اچھا پر دیکھ نوکے چیزیں آتا کہ ہی مساق خلاف ہو بھائی 12 بجے درس گنڈو آبا بھائی پاد آئے گریے بلو کے گساریا پیلو کے گساریا موبائل ٹیبلیٹ گونے نشتے چوشے ٹھیک ہے نا اور منترہ یقیناً گوشی بازے مرچی چوشنتی منی تائی برازہ کو گوارزہ کنی بازے نا آئیت دے نواز نہ کرتا تو آج چیز وشی دوریتا اور آج باز جوان روکے تو ضرور جنک کے وطی ذمہ واری بام تو ماہوں سر پد لوٹیں پرچے کہ تئی چاروک طرح ہم پسند کرنا کہ بھائی میں ہوسٹ کمپیر روکیا ہے ہائد چبڑا گوستا تو وہی تجربہ ہمارا بوش میں بالکل اچھا ماں ایسا شمار رکھے کھندک بھی کہ ماں یک نا ایک چکھی رازاں کہ عید ہر گنے بھی چاہے کسائیں عید بھی چاہے مزن عید بھی تو ویسے ماں ماس پسند کسائیں جنے کھاں تو لہٰذا شے مرشی تکا دے عید بھی کسائیں عید سین روشاں جائے کسائیں چکھی عیدی گال اٹھئیں یا گڑی گال اٹھئیں نہیں تو ویسے میں تیچ کا ذمہ داری آت کھاں کہ منی گوھارے چکھاں براسے چکھاں آہاں میں عیدی دیا شمع شتو عیدی لوٹا بھی دیا مارش عیدی لوٹا کیونکہ فاروق شیوانی سر اور پروڈیوسر منظور ترین صاحب رشید ہے اور شاہد پورلا کیونکہ مزر نہیں ہے نا سینئر ہے شہد کستے منائی دی آکے جوڑ بھی گڑا لیکن منی لوگ ذمہ داری استا کہ چکھاں کسائیں براسا نگوارا نہیں تو نزدیک لوگ ہاں گڑا مرشی کھاں کہ بس پپی دی گا دے یا ماسی دی گا دے تو آہاں پیشہ مطلب چینجنگ میں آت کو پیشہ کہ موز عیدی لوٹس نہیں موز عیدی گا دیا دمیشی کہ منانا عید شبھاو نہیں ہے کہ نواشی عید ہیں اکھر مزیں ایکسائٹمنٹ اکھر مزیں
مطلب کہ بعض انسان وش لگی ہے کہ نا کر دے کہ ماں اچھا 20-22 سالہ فضا یا میں خریج بھی سو تو میں ادھر مننے نو یا مطلب دل نگوشی لیکن میں مرشی تک دل گوشی کہ میں بعض آئیں سیلیبریٹ کرنا بعض زیادہ آئیں میں ایکسائٹمنٹ بھی تو نواز شکڑو بوں مٹھائی سیوی وغیرہ تو فضا آئیں گوڑا قربانی کنو آئیں گوڑا کلیجی شمار کل شی پتہ ہیں اور بینگ نیوٹریشنسٹ میں ادرساں کہ سپر فوڈ کلیجی ہر کساورگی چاہیے زبردست بعض جوان کو کیونکہ دمی شی کہ نفسی گوار ہے شمار کہ گوار آئیں چکھی نا بس ایرگا خسگا مر بھی ایرگا کنو کہ آشی نو اس کے سمیل دنے حالانکہ مطلب کہ مار آن جنریشن سراد میں ذکر کسو کہ جو زی جنریشن ہے آن فاسٹ فوڈ آکھ ہے برگر چپس ارگی بھی چیز ڈاکاں لیکن مار یہ چیز پروموٹ کرنی گئی ہے کہ چکن مٹن ہے ماں یا چکن ریڈ میٹ نے ماں یا چکن وائٹ میٹ میں چکن زیادہ فائدہ تو یہ بعض زیادہ میں گرانا ختم بنا رہے ہیں جو بعض چیزیں ہیں کہ مطلب کسان کے مردوں بھی آئی ہوتی احساسات بالکل میر بہرنگ بپا نو ماو مزن ہے کماش میں ذمہ داری زیادہ نو آوریں لازم لمحات احساسات نبا بلے لگتے چیز واقعی کم بوتا وعدے امرائیہ کم بوتا پرچے پیشے زمانے کے بعضیں آلات بوتا پرچے کی مرچی ڈیجیٹل دور ہیں موبائل شام بعضی چیزی کم کتا اور سب تو ہوتی سرپتی بلے تو یہ برچی چونگو استا الحمدللہ زیجن عید کے قائن نا یہ مزنے تہوار ہیں کسان عید بھی یا مزن عید بھی پچھم اسلامی تہوار ہمیں دھواں ٹھیک ہے نا نو کسان عید وتی تعامل عزت ہے مزن عید وتی تعامل عزت ہے کسانی عید تعامل عزت ہے کہ سی روچہ تو روچہ کدار ہے آم رب العالمین ترہ ایک انعام اعزاز دن کہ ای روچہ تو وشی گوتی چکاں گوتی کہولا گوتی دارو ہمسائے گو عزیز و رشتہ داران پتہ ایشرا کہتے ہیں عموماً کہتے ہیں گوشن کے شرکے نہیں آئی میٹھی تو امی پیما کہتے ہیں آئی وتی ہے کہ جندے تعامل عزت ہے پتہ امی پیما کہتے ہیں حج آباد مطلب حج دورانا مطلب ای آجیانی واسطہ یک انعام و اکرام ہے کہ دا ذی الحجہ اما کہ سنت ابراہیمی یاد ہیں آرہ تازہ کنک بھی قربانی دے گی تو مرچی مان چو دوشی کے منی کم کو طبیعت شر نیت ما زاگا منا گوش کے تو بروتی مودان جوڑ کا ما جاب دائنگو کو آنگو کو پدا من گولی ہوا واب تو پدا پادا تو چاری تھے کہ 6 بجے گوڑا من پادا تم 6 بجے ما شتو تی سرارہ ٹاپ کو پدا آتوں گے سا پدا واب شو پدا فجر بو فجر آباد پدا نکو واب نہیں آت ظاہر ذمہ داری ہے کہ مستریں بھی آئی ذمہ داری زیادہ ہے پدا پسے کوشے کا واسطہ کنچ کے بارام خانگو چنایا سنت طریقہ اور میں روایات ہمیں گپا جنگ کہ تو ما ایدیا وط بدار لحتے رشتی کے سابی بھی اور پدا تو وطی دستانگو آرہ کستے پکوش زبا کا نو آو خیر اما وہ مرگی کشتنا کا نو بس وطی جا گیا پدا برو کسابہ را منت کا مرچوں کسابہ نہیں ریٹھا تو زانے ہر چیز گپا جنے کچھ تھیل مہنگا ہے کساب گوشی تیل مہنگا بابا تھرا ہوشی تیل آگوں چکا لوگا چاہیے آج کلیئر تیز کرنا تیلے سرا وجہ 8,000 روپے پیسہ داتا سارا کو پادگانے پوک گوں اما پیشہ سارا کو پادگانے گراستا یہ ٹیسٹ و لذہ چوکے بارام خان گوشت ہوتی ہمیں روایات ہیں الگ عرض کے جوان کو اسپدا موتی سیکنڈ ٹائم تھی عزیز و رشتہ دار ان کے ساتھ انو بھی میں شمود پیدا کی چونکہ بچہ ماں انچو وقت کمپیرنگ کرنے گئے پروگرام کرنے گئے لازم میں زندگی تو کو واقعہ انچیں بانگ کہ مزاحیہ ہوں بتو کرا یا ابقی با ایرانی جی با وہ میں مجلس ہے شمارہ ہوں تھی ریمائنڈ بکھنے ذہنہ فلش بیک کا ویژن ہے کہ کچھ خیال ہے شروع ہوا ماں سے 2 واقعہ ہوتی گوشہ کی کمپیرنگ دورہ نا شمارہ ہوں پتہ باریک کہتے ہیں من یک کو مزاحیہ یا تجربہ بچکن دی واقعہ ہے کہ منی کو گیسٹ ہے نا کو ہوسٹ ہے سوری میں ڈاکٹر واحد وزدار من پروگرام آت کا گوڑا ماں یہ ساری ہے کہ ڈاکٹر واحد وزدار قائد یونیورسٹی وائس چانسلر ہیں سوری پروفیسر ہیں آت کا پروگرام من تو چیز ڈیٹیل لیتا ماں کے 2 نشت ہیں گوڑا پروگرام سوال وہ گوڑا ڈاکٹر واحد وزدار اوشی کے تو آو دا چی کنے مانگو آوشی نو گوشی ٹکم جاندے چی صحیح ہے نو مجمع ساری ہوتا بھی آپ پروفیسری ڈاکٹری پتا دے کہ چی کنو اچھا دیکھیں ابقی واقعہ ایبو کی ایک مرد استماع نام کے شرنے آکے وفات وہ آئی امنا میں نے پروڈیوسر پکچر درگت کا کہ ماں یہ یادہ مرچی پروگرام کرنے مرچی وفات بکتا نام ایک ریکشر نے گوڑا ماں ہم تیاری کو پروگرام آچے تقریباً 20 منٹ مارا معلوم بو
लाइव करेगा कि आ मर्द नहीं आ देखे क्यों बात बता आई तैयारी बात है पिक्चर में तक गीत हाँ बिल्कुल ये वाक्य को बता बड़े बच्चे थे कि 20 मिनट में मालूम अच्छा तो वाक्य पूरा करते बिल्कुल तैयारी को तक आई अमना मा बिल्कुल गोमा जाने हमें कच तो क्वेश्चन है गोमा कोस्ट आता का जानबुली और नो सिक्का का आता का और अम्मा वक्त नो का कंपेयरिंग करने गया था ठीक है ना तो अम्मे मरहूम मेरा प्रोड्यूसर हस्ता ख्वाजा ज़ई साहब ठीक है ना और शर्रे इंचार्ज पे टीवी है ठीक है ना तो आई मैंने को 12 शर गोस्ता निंदारे पे सिक्का रे सारे मदुर से नाचू सिक्के ते यार चिकरिस्ता मक्का से सिक्के ता आता है ठीक है ना तो मंगो ठीक है सर अंचु या कुची मानी या कुछ हम रोज चुबू मानी रोज मैंने यार दोशंबी है शंबिया ठीक है ना तो परगुरा मना ख्वाजा साहब कभी टॉपिक चाहिए मंगो सर चेगुशंती पोल्यूशन इसरा आलूदगी इसरा मगब जना ठीक है आई यार हाल दटे कभी पोल्यूशन इसरा गब जना जी अम्मा इदा हस्तगा अम्मा एनवायरनमेंट एक्सपर्ट लो टाइम गप्पा या आ नु मन गप जाता ठीक है को ठीक में गप्पा है ना अम्मा गप्पा रह जाता आ पोल्यूशन ने आई पॉपुलेशन इसरा तैयारी करता अच्छा पोल्यूशन जगह ठीक है ना और आ रघुशी के जी पॉपुलेशन बढ़ गया एक मेन रीजन है ये गाड़ियां ठीक है तो अम्मा की मतलब दुआएं तैयारी जो दुआ अच्छा गुरा सरपट बूता जारे चुप चारों कनाल भी देखे अम्मा के 4 रिश्ते का ना अम्मे पुछता पूरे पैनल ठीक है ना और अम्मा इन्हें के घंटा ये था भाई जात तो ब्याह में अम्मा नहीं शका बीजा या क्रोची तैयारी बूथ का तो आप यारी थे आए या बगैर मोकल गिरे गए गाना ही चलते आप आज तारा उसी मैडम तो ठीक है ना गए मंगो सारा ही मसला ही नहीं ठीक है मन गुराई सवाल ना जोर तो एक अपा को मंगो तो मानी सवाल है ये बड़े किस्सा बात तेरा रुकैया अच्छी चीजें याद हैं कमो कंदिनी की बीपी की तो जरूर कंपेयर दो अच्छी वाकया वहाँ बिल्कुल एक वाकया में याद हस्ती कि शुरू का मात का ना मतलब कि मैं इर्ग याद थे कि मार्केट में कोई लिक्विड चीज या कोई इर्ग आफ या शीर या चाय की चीजें वर्ग बना कोई किस्म ना मजाक कहूँ मतलब स्टॉप चिन्ह जो तो कि खंदक उसकी की ना तो मतलब कि मैं रात का मैं एक प्रोड्यूसर मैंने कि टॉक केयर के गुश्ते की नहीं आज की स्टैंड बाय इशियां आमा नॉन स्टॉपेबल मैं खंदगा मतलब मशीन में छिरगा ये प्रोग्राम स्टार्ट किया हालांकि ये इरकी टॉक क्यों ना करते थे मैं इंसान नॉन स्टॉपेबल भी कि मैं छिरगा थी कंट्रोल करना मॉर्निंग शो तो मां आया गुश्ते की गुड मॉर्निंग शी ना तो मां आया तो गुड इवनिंग तो मैं मतलब गुड इवनिंग विश तो और मैं शेरा से स्टार्ट करो और पजामा पता लगो सो कि आया सरा वक्फा गिफ्ट तो और आया जी पजामा मार तो समझ तो गुड मॉर्निंग है और मर्शीम नहीं मतलब जैसे कि लाफिंग गैस गुस्तो ना कि आम बिल्कुल भी खंदक तारीचना दुमी वाक्य के तो कि मैं की प्रोड्यूसर सरे की दोस्त हूं कतरा शिकी फोन से आनी ना शिगे आवाज आ देगी ना कि मैं प्रोड्यूसर आशी टॉक आकना ने शी मैं सर प्रोड्यूसर आशी में ऑटे आटे में टॉक से ना नहीं तो बाज वैसे मर्द में बाज इल्म वाले लेकिन खर खंदनी मतलब आनी हर के प्रोड्यूसर सर दोस्त ऐसा मतलब फ्री फ्रैंक टॉक ना तो प्रोड्यूसर के मैं शिगे ना कि माइक छक्का की तो एरगा गुशी निम्मा मतलब एज अ एंकर एज अ होस्ट निम्मा आ चीज अंदर आपका जज्ब करने कि इर्ग इर्ग टॉक में कैमरा छिरगा स्क्रीन में शा तो आगो शे मतलब टॉन्ट करने के सरा क्या दोस्त सा लेकिन मां मतलब इशारा इनको दासो कि या खत्म करने या मतलब ब्रेक गिरूं या इशे ए दो वाक्या बिस्का कि करे आई अब लबिंदा चुप चिनकस और दुमी शिगे रोशे मना खंदक उसको प्रोग्राम ने मा लाजम वाक्या फारूक तरांचे वाक्य 2 वाक्य तुम्हारा उश्कनाइन तक थी मनी चुनाया तकरीबन 20 साल मना बुटी गुमा भाज वाक्य बुता बल 2 अम्मा के सुपर वाक्य बुता मजाया बुता बल मजाई और या कपे बचा ट्रेजेडी आखिर है जिसका ट्रेजेडी मजाया ये के भाज बुता लेकिन चूंकि मैं प्रोड्यूसर अच्छी का हस्ता मंजूर तरीन है बलूच खान है सैयद जीशान है मीरामत काकड़ हैं शम्स काकड़ हैं मनान देवर मतलब आटे में शुरू हुआ 2 प्रोड्यूसर थे सर या किताज रिंदत अल्लाह जिंदगी बदा या कि मनान देवर इंचार्ज ज़हीर ख्वाजा साहब अल्लाह जन्नत नसीब का वजह च मबास सिक्कत गुना अमूमन मन के प्रोग्राम मरागश के स्टार्ट कनी बलूच खान चूंकि बास गुम फ्रेंक हैं बास फ्री हैं ब्रासे वाला बस गुना हंचे एयरफोन है गप जम गुड़ा यक प्रोग्राम है एक मौजूज़े चूहे मर्दों में मार तक
بڑا حمودہ چے اسی گپ پہ انچے آبارے کو نا گیسٹ ہے بابا تھا فرینکا انہوں ارموتی اندک داشتا مطلب روچا اندک دارگ نبو نو ماں بالکل اندک درات ماں منچو اجکا بو تو مردہ محسوس کو تو پروگرام ختم موشی تو ارو نہان دیتا باز گپے تا مردم بناؤں جو باز گپے تا مردم آن دی مطلب یہ باز واقعہ بوتا چونکہ یک روچے یک سال انچو ماں گسا چھ درات تو پروگرام خل پروگرام لائیو ور 5 منٹ بچتا لوگ اچھے میں فون آتا گا کہ منی گسے مردم میں ڈیلیوری ہے اچانک کا چھے بوتا گا ڈیٹ ڈاکٹر نے دیما داتے گا بس اللہ تعالیٰ کی مرضی نو خواجہ صاحب بات میں خواجہ صاحب رکھو بھئی بڑے فون ہے شبہ بات ترا پروگرام کرنے گیا ٹھیک ہے سر غالباً 5 جولائی ربیع الاول ماہ